السلام عليكم، بونجور ا توس، سبيرا تريكم بيان. نعاودو كوم دابيتود نهضر في لاكتواليتي، نعاودو في لي ديكلاراسيون بوزيدي، باسكو الى قد نهضر في لا سنت سا صاري لا دانيير فوا على هاد النهضرة في بوزيدي، بيسكو سي بون الى لي زيدي سون كونترا شحال هي كيني. وادنو غادي ثقر لا فيديو قد نهضر في دينيس لافاني، وما يعني انا لا كونفيرونس دو بريس ادفو اون فيديو سبيسيال في لا كونفيرونس دو بريس هاد نهضر في لاس اون ديتاي سوثرات لايكين لا فيديو اكشم ذي لاكتواليتي ناسيونال لا جياسكا. لا جياسكا يربح نضلي 2-0 خلا يدي هضر نخدم هذا الديبريف زعما ما توغال ما توالي تنهضر هذا في الماتش اون جينيرال ناناليزي تو مي اي ني قلاني قلا قاتي دنيني لا فيديو اكي سي لي ديكلاراسيون بوزيتي دابري مون اون نوفيل فوا يهضر في لا سيريموني نيس خدمان اي نادكرا الشغل كي سون انتريسونت اس دنسل ابارات نوغال الغور من نداء نقول باللي حنا متعوضين نديرو ملي جيت انا والحمد لله نديرو دي ريسيبسيون نديرو دي كولاسيون حنا نديروهم ما يديرهم لنا حتى واحد حنا نديروهم ولات عاده هذه عائله خلقنا هذا الجو وهذا الجو اللي انا بنيته مع هذا الفريق اللي كانوا يقولوا فريق تاع اللي راح ممكن يسقط وما عندوش امكانيات لاعبين ناقصين ولكن انا نامن بالجروب ما نامنش بالفريق والدراهم بزاف اليوم هذا لا ريسيبسيون هذه اللي دارتها بصراحه بركة يعني نقول لك صح ما دارها لي حتى واحد انا بريمير شوز قال قدني سي قال قدني ريكتيفي سي كي ماشي لا ديريكسيون سي خما لا سيريموني ني زنت تاعك اللي جوا لك خما لا سيريموني ني خاطر دوبي كلك جور يهضر دي خما لا ديكلاراسيون عند ناد باللي النت ينستالي داخل ليكيب ليسبري غيد جروب ينستالي داخل ليكيب ليسبري غيني لا فامي سي اون فامي دونك شاك جور خدم دي ريسبسيون اي لا ديريكسيون ان با ايتي انفيتي الناس يتشغل غيني ينادي بلي سا ديرونجي ميم كيلكو مومبر لا ديريكسيون لو فيت دو نو با اتر انفيتي ا دي سيريموني خدم ني تورغانيزي لي جوار اكو دي بريزيدون اكو لاك دو لونترينور اي اسني لا سيريموني ني دو ريزيلياسيون دو كونترا لا سيريموني ديبار بوزيدي بوزيدي سي اورغانيزي بوزيدي دي بوين ميم الكاطون ني بوزيدي خمن كلش اي لو لا كومونيكاسيون دو كلوب بي ديفرنس هضرت سي البورت باروليس ديال لا راديو لا جي اس كي هضرت كوم كوا لا سيريموني ني سي لا ديريكسيون اي تو اي تو اي تو لا بير شوز غلان ديال لا ديكلاراسيون اي غينين بوزيديس سي اين اديني ثورا اين اديني ثورا اللي درتها بعض الناس في الفيسبوك ولا بعض الناس ما محللين وكذا قالوا كيفاش بوزيدي قبل هاد الحفل هذا الحفل انا اللي درته للاعبين تاعي بصح كي يجي واحد اي واحد وكان يجي ياكل معنا كاطو وحاب يشارك انا مربي وليد فاميليا ما راحش نقول له ما تدخلش هذه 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 نقول دونك ماشي لا ديريكسيون سي خمن لا سيريموني ني ولا ديريكسيون انا با ايتي انفيتي سي تادير كو لي مومبر ني ايغا سيستين ابار لي جوار لا كو دو لونترينور ايغيني لي مومبر ني كو كيشم نرزينا اسيستين على لا سيريموني ايغي سيتي با دي انفيتي سي تادير كو بظن ديك الشمان فتحت انت بورد ميم بوزيدي نيك تو سادي وطمطو الشمان تشيدنا الكاطو اي صافي فوالا دونك اي فا انت فا با لو ريفوزي لي ريفوزي ميم لو سبيكر ني كي تصاني تو اون كاشون وي نو سيدنا درارا فلاس مي ثاكيني سي اونكور بلو بير Je pense que ne pas ils auraient dû la direction, ils auraient dû ne pas y aller, ils auraient dû ne pas y aller, et tout, mais la Guinée, vraiment, de France, où ils ont dit qu'ils ont dit qu'ils ont dit qu'ils ont dit qu'on est tous contents, on est tous heureux, et ça, à sa Guinée, c'est les déclarations qu'ils ont dit, mais c'est Guinée, je n'ai invité personne, mais Wendy Hussein, Marhvaïs, je ne vais pas le refuser, et ça, c'est une bonne chose à la collégale, mais. Évidemment, il rectifie de faire de naine des pages Facebook sur le fait que Essagini il a Kegi Ezga, il y aura Kegi, il y a de naine d'identique les confrères parce que, mais tu sais, ouais, les pages Facebook, les chaînes de télévision et tout, et nous qui de naine à la cérémonie Egi, ou un kini nerd, mais la cérémonie Egini c'était une arnaque. خاطر كان لان لي مومبر لا ديريكسيون باسكو سي سيتي لو كان زعما بوزيدي يتي اورغانيزي لا سيريموني كي انا بلي سي سي اورغانيزي نتسالك ودي لي جوار سي بلوتو لوجيك سي عندنا الدروا اورغانيزي لي فات ماشي كان يبا شاك جوار سي اورغانيزي سيريموني مافغان مي سينا افيك لا بريزونس دو لا ديريكسيون
استخر من انترينر فيك دي ريزولتاب انا غادي نكم كوا يا دي بروبليم انترن الوغ كي سون با انفيتي على سيريموني ني عند خدم لي ديكلاراسيون ني سي لونير قرن ساكي سي ستاتوس فيريك ذي الحاجه ذي الوهايم لكن زعما هذني الساكي ني بوكو دو ماتش ا سويفري سورتو مانشستر يونايتد مانشستر سيتي لا دومي فينال لا كوب دونجلتير لا دومي فينال لا كوب c'est la coupe de la ligue en Angleterre Barcelone Athletic Bilbao il y a le match du championnat de France donc il y a beaucoup de matchs mais mer وقت انه على suivre Manchester United Manchester City بالك ça serait un match exceptionnel on attend on est là contre Tottenham la finale Denis Slavani يخرج لي discussion ici avec les supporters la GSK qui dit تابع la chaîne qui dit تابع le compte et Instagram lien d'affiché que ça regarde on débat sur les côtés tactiques sur le côté surtout on débat surtout et c'est vraiment concerne le football clair d'agir bachan sort le واحد نهضر في دينيس لافاني كوم كوا سي ان انترينور est-ce que يزمر يخدم لي ميم زيرور يخدم دون لي ديفيرون كلوب وي هذا باسكو سي ان انترينور كي سيرت سي ان انترينور فورماتور سي ان انترينور يفتح اللعب كي يبغى يطفى البالون يحمل هذا يطفى البالون يحمل هذا يفتح اللعب يحمل هذا يكري الجو ان بو بارتو عندي قاعدة لو هافر بارتو ني ولا عندما مي سي سي راه يسي دو كري دو جو مي لو بروبليم ان سي لي زيسباس كي تجا اي سا لو بيكوت طرا طرا شير دون تو لي كلوب كي انترين باسكو مالغري لو سي في ان سي لو نومبر دي كيب عندي قاعدة il n'a jamais vraiment dominé les débats tu vois il tourne réellement il est titre d'une équipe qui est pas dans le top 2 du championnat tunisien mais les erreurs qu'il a fait ça lui a coûté très cher car il tient les espaces et Denis Lavani c'est un entraîneur le système de jeunesse c'est comme tous les entraîneurs du monde par Marcelo Bielsa Marcelo Bielsa de côté mais tous les entraîneurs du monde Guardiola Zidane n'importe quel entraîneur il va appliquer du beau jeu il a besoin d'éléments et de joueurs intelligents et les joueurs intelligents vous décrivez les joueurs relayeurs parce qu'un joueur intelligent c'est un joueur qui sait où la décision est très rare Masoud Kchini des joueurs de la GSK qui sont limités ben ça t'applique le jeu n'est fantastique à se développer la ballon à la voir les passes à se jouer les adversaires à se rendre dans les vrais ça va être compliqué donc est-ce que Ismaël a des choses sur les Guinéens avec les joueurs qui glan ça va être très très compliqué à part cela Masoud Manassine a un contrat de d'une année d'antique ça serait inutile de jouer parce qu'un entraîneur il faut minimum 3 ans مينيموم عامين 3 سنين باسكو لا بريمير اني لاني نبني ابار لاني نتجنف يفا ادي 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 رومبلاسي عند لي فاي ديال لي جوار عند لي فاي ابار ادي ديماري ليكيب تلحو رابيدمون مي نكون نظرام بلي نخسر الماتش نخسر سين لي ماتش لا ديريكسيون تكسون طرينو نخسر الماتش نخسر سين لي ماتش تصاود انا مين نربح لي ماتش تكسون لي زونطرينو دونك كاش عندنا سي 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 c'est un cas la réussite de Lavani mais c'est sûr qu'il faut s'y situer là c'est-à-dire qu'ils aimeraient d'appliquer les jeunes mais il faut s'y situer là il y a beaucoup d'éléments de la GSK que ce soit Vilude c'est un très bon entraîneur mais c'est le problème mais c'est de Vilude faut le savoir sur les guillemets le problème mais c'est de l'entraîneur le problème c'est les éléments glands c'est-à-dire que l'entraîneur qui va chercher à appliquer le jeu qui a telle et telle et telle et telle condition monte ça arrive mais reste à appliquer Guardiola se met pour Manchester City il arrive à la dire il gagne beaucoup de matchs la première saison ça s'enflamme sur l'Angleterre car la sous domine la championnat mais la deuxième saison il met des recrutés il met qu'il met le jeu en place les joueurs se font les joueurs les gagnent c'est où il va aller c'est où il était mais qui connaît qui dit mais qui est l'entraîneur de Slavot اسكو لي كي باباري سافا با مارشي بوندون 15 جورني اتستخر تا باس تنال الى قرا لونترينور سي با كوم سا سا فونكسيون سي با كوم سا سا فونكسيون وقبل هذيك فوا دينا كان ثاغينيا ساوثامبتون ثاغينيا تي دينيا لي زامور هو اللي حملنا اللي تبعنا بارو ساوثامبتون اللي عندي خسر 9-1 كونتر ليستر سيتي سلونترينور غيني سلونترينور خسر 9-1 واستخرنا لونترينور سنديغ لي ربحنا ليفربول 1-0 Elle est la troisième de Premier League. Et c'est la première équipe et championne en Angleterre depuis une année. C'est l'année qui est. Donc, imaginez qu'elle a 9-1. Imaginez qu'elle a 9-1.
ماشي هي تستخر لونترينور، تستخر لونترينور، تستخر البريزيدون، تستخر لي سيبورتر. نسني خاطي باسكو يا ان بروجي مقارنة ان بروجي سعنا بروجي بون سي نخسر نفا ان شي بلاقا نخدم باش مختار انا فا ان باش نربح ان نربح لو برومي دون دو زون دون تروا زون سي سا الفوتبول. مي لا غالب ممكني لي سيبورتر تفهمنا لا مي وثنا نتلو مويا لهاد لي سيبورتر مي لا ديريكسيون تفهم شو على كي سي كراف كون دينا قيمت دي لهنا سو ثلاث صباح كيما فيديو هاكي انا مي كارت دون اوتر فيديوهات نهضر في لا كونفيرونس دو بريس راهي تواخد من اسعياني ودي فان عيبود كي قدنا انا كي دي فان عيبود صحتو.